الرجيم أستغفر الله ربي وأتوب إليه. قرآن شريفي سورة مباركة بقرة آية نمبر نبيان غرچو بهلاكا نا نبيان يشير نبو. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فلما فصل طالوت بالجنود قال إن الله مبتليكم بنهر فمن شرب منه فليس مني. خداوند متعال يقول كسل مولد فلم يعني وقت که لما ظرف زمان هنده وقت فا نتیجه تفریع سون یعنی چی که تفریع سون سنپس آیه شریفه دی نبی پس مشخص باز خدای چوزنکینتا خبری اونسد جناب طالوت فیقو به عنوان ملک انتس قبول گذره و کو ملک اینمی کو کنتی سلطان اینمی علامت پو تابوت سکینه این تابوت سکینه انو جناب موسی بن عمران فیقبی معجزاتونی چیتون که دادن یاد خوبونده است وقتی که دیون گامه خواه ثابت بس گریکس دیون بني إسرائيل بأمة لا يعلن شانا ده وقت بك جناب طالوت فيقبوش مقتت فاصلة يعني يول نبين سے فاصلة سون سے جدا سون سے سون يول نبين مقتت فاصلة معناه يعني يول نبين سے سون جدا سون سے سون قطع بس جالول لجانا جنود شما غنته ته شما غتی عدد کو 70,000 فوج ته. قال ان الله مبتليكم بنهر قال جناب طالوت فيقوز كري جنود لا خبر تنس وانگون خدای ذات مقدس است کنتن امتحان و ازمایش بچنسوک بنهرین چوکی گروقپوچی گروقپو یاد ده گروه شوشنیو ده چی سببی که هندی کنه امتحان لنچین حقیقتی که ایمان نه صداقتی که صدوق نفاقی که سستی که صدوق زرکنی دشمقون دی امتحان پیزری که خداز تمیز و جدا بچین حق نه حق جدا بچین. خب امتحان به چی بسه لنچین زو ابتلا پو امتلا نهان زرمانه ابتلا پو دی این کنتان سومشتین ده کله منه خدا از امتحان لدیو جخصت شومتون عده گروه بگن شومتون سومشون بسوار چیه؟ خب سومشه که صبر بانه ده نتان روزه دوما سومشه صبر بانه کلا ایمان تو تقویت چانه دی که صبر بکن کلا مقدمه چهچین از که ایجام بیاندوگان صبر بچین که آن که دانش توقس سومشه که دو صبر مانه این دا پوگن ررگی پوگن صبر یونوگا چانه دیم یک نو نتی فوج لا ترینینگ تامت سوشی. حالا جناب طالوت کسان موز ان الله خدای ذات پس مبتلیکم خداست که انتا امتحان لینے تمیز امتحان تانچین بنهارین دیتو جوروی گروپی چوچی کا و دیان دو گاسو ایمانی کا دو گاسو من دو زربو تمیز سا چکتین دی امتحان پی ذریعہ کا امتحان پی پاس خانون اهل حق و اهل صبر و تقوا دو مکانون پیل فمن شریب منه گاسو چیز دی گروه پی کله من مازوت پا چوکتا تونا فلیس منی ده چوتون کنون نا طالوت ندرسه من نی شیتیگنا من یعنی چی نا خدا از مشخص بس بی ملک این کنتن نیش مقرون من یعنی کنتن حزب الله من حزب الله من المفلحون من الا ان حزب الله هم المفلحون دلیتی بس کنتن حزب الله سونسه من ومن لم يطعمه گاسو چیز دی امتحان یا قبول بسته دیگه چون متون مدوب نکتو فإنه منی کنی جنودی شدید یعنی دون حزب الله این پس ها دیگه تمیشه چین فإنه منی دون غیی شدید نه این می جنودش مگه شدید نه این یعنی استثناء جبل ها البته إلا من اغترف غرفة بيده مگر اینکه انسان از گروه پیدا فقط زوب بسه
لقوت تانو دي لقتل بك خاكان بلا غرفة بدي مقدار تكسا استفادة كتبانا دو مشكل مين أما غمز نشوتو سيتشي بس دو توز حق مين يقدر در مقدار قليل ومشكل مين دو استثناء ده كنا تشيسون إكا تبانا هلب إكا جنوب جامع ده يوربه كهله ده نهر بروكبه كهله بنا ده 70,000 فوج و گرمز جناب طالوتی خدای شخنایانسی حکم بر رب شخص خون بنی اسرائیل بایم فشربوا منه گرمه ده کسون سکاز بگلوخ سر رب چوب کل کل چچون شدونست إلا قليلا منهم إلا ده أنا مؤمن قليل تك 70,000 يعني قليل سام تلو زربنا رواية أصلا ملة سام تلو سر بدري عدد بلوزيا 313 نفر 70,000 يعني الامتحان بيانا قبول زنگان 313 نفر ये قليل بوز ये طالوتی حکم بیگا دوبس کن خدای شما فی حکم بیگا کوین ماتونس إلا قليلا منهم دي امتحان نتيجة چیسون ها نتیجه دیسون فلما جاوزه وقتی کی جناب طالوت رگل تا ده کنا ده گروخپو رگل جاوزه جناب طالوت رگل تجاوز سون هو ده گروخپی کا سو جناب طالوت هو خود طالوت نا والذین آمنوا معه جناب طالوت نمبر خنیده 313 مؤمن اصحابون ده گروپور گال چھوتے سون جالول لجمع شانا ایک جالود نه مقابل لبین جالود گا تو شیوت تو طالوت مقابل لجالود مثلا جالود پیل چی که جانه ابرها جان نتوها چول هم باجو چی که گوی که چو گندی تخصه دون لحمخ سونسه سپرالبه که یاقوت چی تخصیت پینچوک محبا یاقوت چی پد کم برکن چی دو غینا تکبر فخورین خداوند عالم اس پیغمبر پی که وحی باز جو دین جنگ اشتو جالوت قاتل پو یعنی جالوت جهنم تنکن پو دو ده شخص بو این موسی بن عمران يربوي که یاد بکشب پسکن منه پیغمبر باشین یک نکته یاد ها لحاظا نتی روایات مضمون بین رسول اعظم فیق بکشب و امیر المومنین و رسول الله یونس حضرت فیق بخلافت یعنی بکشب بگونز مثلا دکانه اسائر ایمز بکشب بگون منه توک ریمودو سوسونسیانی کنایه این جنگ به شرایط بمید پا یونز تا اینکه امام عصری لغالبت که امام عصری زی شب بگونه مثلا جنگ دن دیو تو روایت مضمونی حالا دیو یک آیات اینکه موسی بن عمران خب بپیریون کن تو حتما ولی الهی دنمی رمزی لحاظا جناب لاوی شو لاوی ناسی لیانه اون کنه شوی اتنگت پینزگولا شویت پینزگولا زرد کلیب شون جمع بستانس در من شو روی جمع بستانس خب بسکوکا چو سون دکنا سواریمو سون دکنا طالوت استیز وایام شونه تازه من یان چیو دوتونسه این جوزه واقعا نو نور لسانس او دو چی کیون نور لسان هر رازی کیون مثلا رازی چی کیون شگردی کردو یونسو یونتن لما رضا سومیس نیدا تانسو یا داوود نکرسو منبوزه در داشون کتابوز کلیونسو در دو فیروزه جرداین تو یعنی شویر دو سخت چنده نمیشین که من هیچ چمین نه هیچ ماشین که من دیدم چمین فیروزه جرد دکانه یونس مالیک بیچند بدلسه موسا یک شب بردی که تمام پیدوس دو داوود نیست حالا دی جریان بیانو اشاره به قرآن است کسال مولد فلما جاوزه در گال ده گروپور گال هو جناب طالوت نا والذین آمنوا ده مؤمنون که ایمان کنسان
odun ma'hu talut nangimbo iman kos hukm ilahi kadus agrokbi ke chumatus qalu la taqata lana al-yawm bi jalut wa junudi. خب دیگه شما اون گام میگم باید مؤمنون آیات این آیات çok silbe ya jalut ne tupacık silbe. Besena aga çutun kanuniz koy iman bu zaaf somintu kume خدا مخالفت bana çok tomatik neyim bu konu tomatik gal bu denze maçana çan kütüyon çabindu jalut ne mukabele ba kana fiyone bas 70000 mağız güzes. Yani qalil çiçiz قال الذين يظنون اما دمیون که یظنون یعنی یعلمون ظن گاه به معنی علما ہوتا کوان یقین یت بینن انهم کم ملاق الله خدا و عالم شقنا لقاء کچین یعنی جهاد ان تو اگر شهید چنا خدا نه لقاء خدا رحمان نه لقاء چه دونیز پرو این ضربت مزز بلکه پرو کنزس شجاعت اسپراتاس کنزس او متان کامیون نیوتام این ستران نیوتام كم من فئة قليلة غلبت فئة كثيرة بإذن الله. Yunus درو بيوصل شيء بس تانس. سامت قليل مي كم خبرية. سامت قليل جماعتك في عام تزز في مادة بتشين فا يفين رجع يرجع مادانا. جماعة التي تيجي مي كاتيجي تشمخ تي في أزرين دودة نزرين تشمخ بوز جان تانزان سوسي طرف لمراجعة بس سوس وروز دي اعتباري كفي أزرين دي جماعة قليل بزز كون زاد مؤمنون كم من فئة قليلة صامت ننسيت بشمخ غلبت فئة كثيرة مغبون مغمي كرجال توب سيون سيد توب چين و توب سيون سيد كفار ما قصرا دينا دوان بإذن الله خدای لطف ارادی کا خدا از روز بچین چانه کنی ایمان کو جالوت اس مغنه توپنه تقویت چنسون بس والله مع الصابرین خداوند عالم شکو صبر بکنن نه ولما برزوا لجالوت و جنودی دیکنه کنسون بروز یعنی بین مقابله تک بسه یمین یسار چوسش مخ چوس خب وادي كجالوتيس ابن زياد استوما تغلس مسلمات كونزو ديگه دين تين سترانا فاريو يون مقابل لك مبارزة لبنا جالوت نجنود جالوت يشمغون توماتيك لمؤمنون ايش چيزس قالوا فينز دعاء بس خداي طرفنا دعاء نيس جي دعاء اول بو ربنا افرغ علينا صبرا خدایا ngacang sokana shiba ngacang yari itu ati jangan tang ngacil jangan tang ammo yares ngaciga ngacis nimpiang sabrun nashujaat luk setong sabur luk kalimaye faraga yafrego afriq zersin diyan usta ben chi göte skop luk sana faraga zersin de afriq yani yares zgo luk sana cha rob sabur shazde bos jangan tang ngacang hazir alina sabr waduna ni serisi وثبت أقدامنا مثل سنو خدايا أتاريك رسالة دي كفار مقابل يعني ناتي قدم بو ثابت قدم بو ثابت إرادة بو بكا بومباك شان سلوشوك تاني لوشوك دولة ثبت قدم رش ودونا سومينيس دعاء بو وانصرنا على القوم الكافرين ناتان يارس دي كفار دي قوم بيكا روح سكسن يشاء تجنبه فهزموهم بإذن الله من دعاء قبول سن خدای کنه دیتال بنا خداوند عالم شکست هچو جالود نده کفار قوم پلا اذن خدای کا روایت علی ابن ابراهیم روایت الفاظ مفصل روایت دانو اشاره به دی کنا داوود عجب شجاعت بقول چنان یاد پینچو شخصیت چنان یاد پینچو آکنه یاد جالود هاتی چی که چود هم پوچو چی که جونه و دوزو کابیان تون سدی که گردو چو که گندی گنده که یا خود احمد چی تقصیون منه
dia lamna de tu kan erdo yani chichik dia yurdo atan sen skor yurdo shuwen bu de sejinde dia skor atan mana erdo chik bu yamin la tasta mana meymana mosif mak shakhs yardo chik bu yon mosbul tamam meysara mosbul shakhs آخری دو سکور کود تمام دیانا یاقوتی پشاو کلی که فوق سالبه که تغذیتی جالوتی دیانا پشاو نشته سگولی شاول دوره اگولدات یانسون تق اکا وکان و سقط میتا کیل بیان دانلوسه واصل جهنم سون جالی لهذا قرآن کسل مولد و فهزموهم هزیمت چچوبس جالود نجالود ما قلنا بإذن الله إذن خدا و لطف اراده خدا لطف خدای که سون خواه عظیمت مؤمن لرگل تو 313 پو دیون لرگل تو و قتل داود جناب داود است قتل بز جهنم واصل بز سو جالوتا اده جالوت پو و دونا و آتاه الله الملک خو قتل باچار بنا قسم مفصل یاد پهلوان سون قاتل سون مال غنیمت یاس ممکن این غنیمت یان چیز دن سون مامو یومته دو کره گفتت پر باس دو کره ملک بول استاد پر باس ملک کو طالود لستاد پر طالوتیز جالوتی بومو داول لواخماتان سامسون دو قرآن روایات یان دو قرآن سے کسل مالت دو روایات یان دو وآتاه الله الملك دي زمین تو داود دیگه زختون تا خداوند متعال شزده بز عطا بز هو جناب داود لا ملک و سلطنت والحکمه علم و نبوت هم شزده بز سان داود هم نبی این هم ملک این سلیمان و داود نصول ملک نبی میسکا انده بنی اسرائیل پیده قانون بود که کوین نان چیچین ملک نه سلطان جمع میشاتن دو نسخصون چود دو داود ندیل تکبل دو جمع چنین چانا داود لخدا از ملک و سلطنت پانشز ده بز دی آن پیانو والحکمه حکمت یعنی وحی و مقام نبوت و دی پوست بان حضرت الله شزده بز وعلمه مما یشاء خدا از تربیت و علم چیتان جناب داود لا علم چیش از دباز لیچی خدا لگریکس بی حساب علم چیتانس دقمن علم چیتانس خب چوال سابس مساسا وعلمناه صنعت لبوس خب چو خند داود اینده داود خب چو زنچی شد سو دیال چق سونگان ما مثل داود لقران ما بغزان نتوس بود من چوق بیسته لچه خب روایت اون یاد حکمتی بعض اون روایت لقمان در از عمر یاد بین انبیاء کچی مجلسی هم کردن قرآن نبوت من ما عبد صالح فقدوس لقمان داوودی مجلسی هم بنا داوود جاکشی شب جنیت بین تو ده کنه دیوچی بچین زرچی سنباتم مچی لقمان لا اسکته الحکمه لقمان حکیمه کلی دی ننگوس کنوده حکمت نه موعظه کوز ماتی چوب نه تی ماتی چوب چته ماتیس باغ خبردن دم داوود است پس بوکسه گون نه داوود است کسال نو نعم الدرع للحربی چینا حرب انسانسوگی خبو جنگ تانسانه گون ما دشمن خدا ساختیم رو سانه دیگر نکته لنفتوز ده حکمتی چی می‌بینی؟ اگر لقمان از اولی کن سوال بس نه دیوچی بس این ضرور است. دارن چیزی چین ما خب چوسته این یا ضرور است. خب چی با درنا خب جنگ گون ما چوب چت دوست بعد یا سوال بو ما با جواب کامل تی قرآن توپسیون اتوماتیک دو توس بو چوب چت دو کنلا فزول برام هم میتن کنلا دو توس مسائل کتی سازده چتیمز. لحاظا خب این زربان شد هر ویم گون زربان شد دو کنم توسط حالا وآتاه الله الملك والحكمة وعلمه مما يشاء علمه خداز علم شزده بس جناب داوود لا ده چی کنه گریکسی حساب علم چی شزده بس
ديكا نعمت كسل مولد ولولا دفع الله الناس بعضهم ببعض لفسدت الارض. اگر کتو دی نظام پیا اگر مت پین سپنا خدا دفع بد میونسق بعضهم بعض می دفع بد ببعض یان چی سببی کنه دی میون لپونگیزیو سو شریر کفاریو سو مؤمن صالحیت صالح زریکا کفار شریرون دفع بد دفع بانا نیدیان یولون آباد شد دو کتو مت پیننا دو دفع کتو مبس پیننا چی شجن ما دو مبس پیننا لفسدت الارض شریر طالحین سقر گیخشین ما گیخس کل زمین بو فساد یستاندین ما پس خدا از دفع بچه سپوز بس بچه آییسون میون بعضی سببی که بعضی کفارون دفع بس تنزدی زمین بگنا سرکوبنستی بس بی بعض مؤمنین صلحا کنی سببی که خون جاندان دو که تو مبس بین لفسدت الارض کره زمین تواغی باغی سغیز فساد یستانچین مپا ولكن الله ذو فضل على العالمين ولكن ذات اله شکو صاحب فضل و کرامت همیشه نعمات تمام عالمین کا عالم کن شزده بین حالا دیانو گام بعد من روایت دیون امام صالح هم پیغمبر گن البته کسل مولد ولولا دفع الله الناس دی مراد دیون نایش اون تچی گیود سوز پیغ روزه خموز زکال چره سوز پیغ روزه خموز زکال چره خدا از دی پیغ روزه خموز زکال بکن شیعون ذریعه که این لامن تنسی جغیر اگر گنگمز پیغ روزه خموز زکال کرد سکیور نه گنگمه خطوی چچین نه دی تاویل روایتی تفسیر نه دی توس تفسیر دو روایی بحث حالا ترجمه دیگه چونست تلك آیات الله نتلوها عليك بالحق خدا قسم مول تلك اسم اشاره این داره سوک بدیان نتاش چیز ده خدا سامت معجزات طالوت شازده بس طالول دو بس دکا دو سون دیکا دیو سون دی جریان ماجرا پنگاما آیات و نشانی این خداوند عالم ذاتی قدرت توحیدی کا دلالت به ندلوها نزدی آیاتون بازگو بس زیز تلاوت بس خبر تنس علیکا یا رسول الله یاریکا بالحق و واقع و سریع یعنی ظاهر کو پیغمبر لا خطاب امون اتانا چوچوگه چینتل دیگه نه لن خطاب کو پیغمبر لا بارگوزده مراد نتان سا خبر تام کسر مولد و انک لمن المرسلین لین حبیب یاران پکا و چکی کا حتما و رسالت مقام پی کا یران فاجس مسین خاتم النبیین مقام پی یران توسین اللهم صل على محمد